صافي باسكو كاينين لنا دا مزروي يلا فوالا سي بور سا كو الرشا كي ناخذو لنا الا قاد حمل غير كاير كونسيان مي بودي شبان الا قدر ندهن الشغل هكي il ne faut plus revendiquer il faut être exister اما بغان امور بغين غردنا كلها تلحو ندرد يزوران مزروي إذلس أنو غالا الشطة حاث السرثيث السرثيث ثم زواروث السق ثمزغا قارناس يعني اوفيسيالمون تسمى ستونسيفت قارن Union du Maghreb arabe. C'est-à-dire ils ont ethnicisé l'appellation de l'Afrique du Nord. On peut l'appeler Union nord-africaine, l'UNA, on peut l'appeler Tamazra, on peut l'appeler Maghreb, on peut l'appeler l'Afrique du Nord, on peut... ماشي توالد شغل أبدل جسم استوالد بدي يلق السا تسمع ثغرة مازال صنصف ترى ثمغلي جدا ذاك ثمغلي جدا بعث بوياض البيان اون بلوس باللي العربيزم مازال لا يخدم شغليس اتخمض لونيون دي زيتا عرب سي اون شوز تادير لونيون تمونا بعرب ما لكش تقبايلي لو كنت تفيغ راسي تدرتي كنت هضر ضايا نوبا والس تعرف امك ياكد منك تشيني ما كرن اورثوغيا يدهقاني من نسن شغل وانا كبدل ايوا دايني كان ديال المروك الا اللي كرات يوم يفكن لنا نصيحتي على الجري يعني وذني بوث ومدحدي تقسيط ماشي لايبات وسانا ريد لاس وسانا ريد تمسلاي وسانا لا سيفيليزاسيون امشي كاتكسم كلش نير لونيون دو تروك عرب اي اسلاميك نير مسلمان شو l'État il n'a pas à avoir de religion. L'État est permanent et il est éternel. Il n'a pas de religion, il est garant des institutions. La constitution unique, l'Algérie est un pays arabe. العرب et encore العرب ce sont des arabes au fond ماشي des arabes الصح mais تواغث سيكوسي زورينا voilà la religion l'islam est la religion d'État mais l'État n'a pas de religion وني بغانا تير chrétien وني بغانا تير bouddhiste وني بغانا تير musulman c'est pas à l'État de dire il faut que vous soyez ça non moi je vous n'êtes rien c'est des sentences verticales qui tombent comme des couperets et qui empêchent et qui verrouillent le peuple psychologiquement, philosophiquement, intellectuellement, j'en parle pas, et sociologiquement. ولا قرا دين انت كتاكي وقت تمسخرني يسنا et puis je ارجو ولا ارد متفقني كرا سنه برضخ من l'union des pays déjà alors que l'union des pays arabes ونا تصوضنا parce que مازال قال لنا قوينا ذي l'Afrique du Nord دولا وكاين et puis دا شيء يقادن ما بعض puisqu'on parle politiquement كني انويرنك سيكتورا سيكس المروك ثاني بود وضعوا l'officialité ثمازيغ national et officiel la Libye مثلا تخدم dans ce sens et ils sentent qu'ils sont un peu encerclés parce que ما يبغوا سياسيا وثنيتساجب على الحال parce que ودني قلنا ندير الجزائر ذكرنا سنين كل donc en tout cas ils ne sont pas sur la bonne voie mais il بغانا ظهر la politique قلاغدا ما إلا الصواب قلاغدا ما إلا صواب ولا زيد قلاغدا mais وتسقم ثلاث سكر سي محسوب غير ما تكل خميل غاشي غاشي فقان déjà nous avons des intellectuels des économistes زعما نحمل انت مورت انسان خمم فلاس وكلش مي شغل كنت ما ياخذ تسكل لي خضار انا قمدي السرتيث ايدير قلنا يغديانا سريد ديريكتومون لان وقادي كيقارن ولا قارت ظلفم تجبدم ثمازيغ ثقه تنصيبت خاطر نقلا غادي نبنو ثلاث سيمانت لوتونومي نو تشغال كاريمون لازاراك نتمورث القبائل محسوب الانديبوندونس تمورث القبائل يقارن محسوب مالا تظلم تشغال ثمازيغ تنصيبت هذا غادي نحبس ظهور غاف ثلاث سيمانت ظهور غاف لوتونومي
يعني مش سوالا ديال الشوالي كيتشيني ثورة هو نبغى نزيك لوتونومي وغالي فكن يعني محسوب سليغ فدلن شوط باش تهضر سور لانديبوندونس هكا بالك هذه لوتونومي وتسفنا محتوف ابريد يوسف وين كاع يلاق الحال باسكو ملي تهضر ذاك في لا فيدراسيون في دي ريجيون بيكني ريجوناليزي بيكي سقرني ريجوناليزاسيون لا ريجوناليزاسيون يزمر الحاله ديال كذا يزمر الحاله ديال كذا بنادم باللي لي ريفليكس اني غاسمع داوض لا فيدراسيون ني لا ريجوناليزاسيون ني لوتونومي دي بروفانس يزمر ديال كذا الحال بنادم باش نوغال ولي فراكسيون تريبالي كلانزي c'est-à-dire on va tomber dans des réflexes بانو ويجين خاطر ما تشفاض زيك بومدين سميت بوتين تيحرش يضرب اللي لي طال الجيريان وليد دوكلا راه يضرب اللي كان يامي با دي تام كي يخدم يروح يتشاور لي نوتابل لي شيف دو ريجيون فوالا ما يفاتيو غير نوذني غاسني في كي صور ديال نتصرفن وكلش هذا أسداوينا كل لي جون اللي يخدمن في اللسن et ce qui fait qu'effectivement il a ramassé la mise et il était élu parce que يخلص voilà donc ça prouve الشغل qu'on n'était pas encore à un état qu'on ne pouvait pas fédérer comme ça parce que déjà la notion de fédération elle s'applique à des pays qui ont un intellect assez développé. Nous connaissons ديال كواع الحال بنادم باللي غنغلي دون لي ترافير ني تريبو وني نسنسن شفت زيك الزاويه الرحمانيه لي زيناتيد وينات سيتي دي groupuscules de personnes mais qui charriaient avec une certaine philosophie ça paye et donc انسان فرحات مهني par exemple اسميدي هضر في l'indépendance. Je crois qu'il a pensé à ce genre de choses. Et puis voilà, de toute façon, ça n'est pas on s'awadar الحقنا. Parce que de toute façon, on ne peut pas, on a été excédé, on s'est révolté, tout ça. Il était logique, pour moi, qu'on aboutisse à la notion d'indépendance. Puisque de toute façon, on a ou là des chemins. ونزمر نعيش لسنا ونزمر نعيش ليدونتيتينا دونك اشياء دي قيمان نفرق يدو فوالا ثاكي سي سوسيولوجيكمون جو تروف كيل اي لوجيك باسكو لا ما تساوض سام كان لنا شي هذاك ديني ثم ابري sur le côté technique la construction de cette indépendance sa conception des choses d'avoir comme argument arguments sociologiques, économiques, financiers, de faire un état des lieux d'abord, c'est des choses qui méritent d'être débattues. Mais à de l'autonomie, l'indépendance, que je sois d'accord ou pas, le problème n'est pas là. Ces notions, ces théories méritent d'être mises sur la table. Donc là nous كيقارن يلها وكاين ديريت مي الساكي باش ديني que l'officialisation risque de gêner une éventuelle indépendance. Je vois pas en quoi parce que d'abord سميت نهضر في l'officialisation ثانا مشاويين ثانا شنويين ثانا ولان دي لي موند صايده دي مزافيين دي لي تواري ماشي كان القبايل دونك ما إلا نستنفاديس كل يوم نستنفايس فوالا et je vois pas en quoi ça pourrait donc alors que c'est le contraire elle va renforcer l'identité كيفوز forcément يدير السنه forcément parce que وين انا مكشيني غادي والدي لي زوراسنا مثلا القبائل الصوضنا كصوضنا ولا ني ça peut leur donner des idées donc je vois pas يعني سوا شو يساعد دور الغاشي. Quant à l'indépendance, c'est un autre problème. Ça dépend d'autres constantes. Voilà, donc, je place la mesure au-dessus de tout. Mais
ده حبيب سعدي ده حبيب يكيش ده حبيب فرحات ده حبيب باسكو il y a toujours moyen de discuter. C'est un ancien gars ça on a sur le choix, bien sûr. Et puis en général, la plupart des gens qui vivent de là, c'est des gens quand même ouverts, intelligents. إلا قوم شاور كان أموري لا مشاور ثروية.